اوه خدمتکارên lalişa noranî ne û her heftiyê rojekê bi dehan xwe dihêne vîcihî û xizmetê dikin. Her car ji devereka êzdiyan ew dihên. Lê zorbeyî caran ji deverdariya başîk û behzanê ew dihên. Carê li destpêkê ew gêskên xwe durist dikin û helbet ev gêske ji siruştên derdorê laliş dihête amadekirin û dora ew dest bi paqijkirina vî cihî dikin. Her ji destpêkê heta dawiyê û di berdewamin heta roj avad bît. اف خدمتكار هوا وقت سلطان شيخادي وهطانوكا المالا شيخادي حاضر من اللالشة نوراني ذي خدمتت كان اف خدمتت تكرين وقت طوعي سر يعني حساب اخو دعمت تشتك بوانينا هر كسكي بيت اتكتخير ذي خدمتي رفقت باوري مدى جرفك تشتكي مقدسة جبوفي مالي چنگو چو آلات كهربائي كيرنات استعمل كان الفي مالي مرج نینه او ازدیم بکار خلمت راد بن مرید یان فقیر یان پیر بن مرج اوه به جلو برگن خلمتکارا کار خواه بکنو به جوازی کار خواه انجام بدن مرجنوي خدمة ديارين هر إنسان كي إزدي أتكارت بيت نافرزت خدمة كارية دا الشيخ بت بير بت مريد بت تني عندك وقت تطلع شان نوراني دا يبيجر بت بسر وسيمان خو يبيجر بت بجلو بركين خو إجبر كودا كو روشك الجوانب دتا وخدمته هر جی کفن دا پاقشکرنا لالشا نورانی خلمتکاران دکرو به برانبر ده آین ازدیان دا افکاره گلکی پیروزو لو ما هر هفته جمارکا زحف قسطاوی جهید کن جبو خلمته کاوع مردنگ امریکا پرزدگها لالش